በቦታው መገኘት ስላልቻልኩ ደግሞ የራሴን የፕሮዳክሽን ክሩ ልክ ያለው እዛ ቦታ የቀረበው ሐሳብ የኢየሱስ ያው ከዳቁራን የተሰራ 45000 በትክክል ንግግሩ ያናድዳል ግን እሱ ያለበትንም ኮንቴክስት ደግሞ ለማየት ጥራት አድርጌያለሁ ጋብዣለሁ እንዳልኳችሁ አላገኘው አልቻልኩም ሁሉም የራሱን ሐሳብ ይያወጣ የራሱን ስሜት ይያወጣ ይጨርስ ብዬ ነበር ስጠብቄ ነበረው አርቲስት ገነት ንጋቱ ደደብ ነሽ ማህይብ ነሽ ብዙም ሀብትም የሚገርመኝ መታወቅም የሚደንቀኝ ውበትም የሚደንቀኝ ውቅና ብዙም የሚያስጨፍረኝ ሰው አይደለም በነገራችን ላይ ከእናንተ እዚህ ጋር መታችሁ በስሜት ከምትጮት ሰዎች ይበልጥ የተቸገሩትን የሚረዱ የሚያግዙ አይዟችሁ የሚሉ የሚያለቅሱ የማዳም ቅመሞች ናቸው ፕሮዳክሽኑ ስራው ሲቀረጽም አልነበርኩም ኤዲት ሲደረግም አልነበርኩም ጤናስጥልኝ ተመልካቾቻችን እንዴት ናችሁ በኢትዮጵያም ሆነ በአለም ዙሪያ ያላችሁ የሰው ዘሮች በሙሉ ሰላም ለእናንተ ይሁን ዛሬ እንግዲህ ሰሞኑን በጣም መነጋገሪያ ስለሆነው ጉዳይ መልስ መስጠት ስለሚያስፈልገኝ እና ደግሞ ለእናንተ ጉዳዩን ግልጽ ማድረግ ስላለብኝ ወደ እናንተ መጥቻለሁ እንደምታውቁት የቲክቶከሮች አዋርድ ፕሮግራም ነበር ስካይላይት ሆቴል የተዘጋጀ ፕሮግራም ነበር ባለፈው ሳምንት ውስጥና እዛ ቦታ ላይ የኔ አጠቃላይ ክሩ ተገኝቶ እዛ ቦታ አጠቃላይ የካሜራ ግሩፕና ባልደረቦቼ ተገኝቶ ነበር በቦታው ላይ ልጆች የሚሄዱ ነበር እዛ ላይ ተቀርጾ ወደ እናንተ ተላለፈ አንድ ልዩ ፕሮግራም ነበር ይሄን ፕሮግራም በተመለከተ ማለት ነውና እዛ ላይ የቀረበው ሐሳብ ስንት ኮስታ ወጣ? የኢየሱስ ያው ከዳቁራን የተሰራ 45000 ብዙ ሰዎችን ያነጋገረ ነው በተለይ ዳኒ ሮስት የሚባለው ቲክቶከር እኛ የቀረጽነው ፕሮግራም አካል ነበር እዛ ቦታ ላይና የለበስኩት ሱፍ ከዳቁራን የተሰራው የሚል ነገር ተናግሮ ነበር እሱ ደግሞ ቀጥታ በአርቲስት ገነት ንጋቱ ማለትም በኔ ቻናል ተላልፎ ነበር ለእናንተ በሱ ምክንያት ብዙ ሰዎች የየራሳቸውን የተሰማቸውን ስሜት ወዲያው ቪዲዮውን ሲያዩት ወይም ከላይ ፖስተሩን ተምብሬኑን ሲያዩት የተሰማቸውን ነገር ኢሚዲየትሊ ወዲያው በተለያየ ሶሻል ሚዲያ ላይ ሲያስተላልፉ አንድ ሳምንት ወልሞስ ቆይቷልና አንድ ሳምንት ወይ 5-6 ቀን ብቻ እንደዛ ተላልፎ ቆይቷል በሱ ምክንያት ቅር ያላቸው በርካታ ሰዎች አሉና የተለያየ ነው ሐሳቡና እስቲ ሁሉም የራሱን ሐሳብ ይያወጣ የራሱን ስሜት ይያወጣ ይጨርስ ብዬ ነበር ስጠብቄ ነበረው በተጨማሪም ደግሞ ዳኒ ሮስ ራሱ መጥቶ እዚ ላይ መጥቶ የራሱን ሐሳብ ወይም ደግሞ ብረተሰቡን ጥያቄ መጠየቅ ይቅርታ መጠየቅ ካለበት እንዲጠይቅ ሐሳቡን እንዲያስተላልፍ እድል ለመስጠት ስልኩን ሳፈላልቆ ይቻላል አገኘሁም ከዛ በኢንስታግራሙ ኢንቦክስ አድርጌለታለሁ ለሱም አልመለሰልኝም ወይ አላየው ሊሆን ይችላል ስለዚህ እሱን ከመጣበቅ ራሴ ለተመልካቹ የሚሰማኝን ስሜት ያለውን እውነት ማሳወቅ ስላለብኝ ነው የመጣሁትና በመጀመሪያ የእውነት ለመናገር አብዛኞቻችን ልክ እንዳየን ስሜታዊ ሆነን የምንወስነው ነገር ብዙ ጊዜ ጥፋት ነው የሚያስከትለው ኢሚዲየት የተሰማን ነገር ሳይሆን ቁጭ ብለን ማሰብ አንዳንድ የምትግባቡኝ ሰዎች እኔን የምታውቁ ሰዎች ምክንያቱም ስልኬ አለ ዩቲዩብ ቻናሌ ላይ እኔ ጋር ደውላችሁ ምክንያቱም ምን እንደሆነ ጠይቃችሁ ተረርታችሁ ከዛ በኋላ ሪአክት ብታረጉ ደስ ይለኝ ነበርና አላስፈላጊ የስድብ ማት ነው ያየሁት በጣም በህይወቴ እንግዲህ 20 ምናምን አመት በአርቱስ ቆይቻለሁ በዩቲዩብ ቻናል ደግሞ ወደ 4 አመት በላይ ወደ 5 አመት ሊሆን ነው 4 አመት ከምናምን በዚህ በዩቲዩብ ቻናል በገኒ ቤተሰብ ሪያልቲ ሾውና የቤተሰብ ሪያልቲ ሾውና በአርቲስት ገነት ንጋቱ ዩቲዩብ ቻናል ላይ ደግሞ የተለያዩ ፕሮግራሞችን ያቀረብኩ ቆይቻለሁ በየትኛውም ሂሳብ ስተት ተፈጥሮ ያቀም እኔ ሊያሰድብ በድፍረት ሊያሰድብ የሚችል አንድም ነገር ተፈጥሮ ያቀምና ይሄን በማየት እንኳን እስካሁን ያልተፈጠረውን ስተት እንኳን በማየት የሆነ ነገር ሊኖርል ይሄ ተፈጠረበት ምክንያት ብላችሁ ትንሽ ብታስቡ በጣም ደስ ይለኝ ነበር ግን ያው በእናንተ ላይ በተወሰናችሁ ተመልካቾች ላይ ያለኝ እምነት ትንሽ ሸርሽሮታል በእኔ በኩል ያለውን እውነት ለማረጋገጥ ተሞክሮ በጣም ደስ ይለኝ ነበር ግን ችግር የለም እሱም እኔ ለዚህ መልስ ምሰጥበትን መድረክ ይዤ መጥቻለሁ በተለይ ደግሞ አንድ ወንድሜ እስቲ አንዴ ሰምተነው እንምጣ አይተነው አርቲስት ገነት ንጋቱ ደደብ ነሽ ማህይብ ነሽ ጭንቅላት የለሽም ከደሃ ሽንት ተፈጥረሽ ከደሃ ሽንት ተወልደሽ ደሃን የምትንቂ ባለጌ ነሽ ከዛ ድንክ ልጅ ጋር ከደሃ ቆዳ ጋር ከደሃ ቆዳ የተሰራ ሱፍ ነው ብለሽ መለጠፍሽ ምን ማለት ነው በጣም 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 የወረደ አይምሮ የወረደ አመለካከት እንዳለሽ አስተውቆብሻልና ይሄንን ፖስት ያረክሽውን ሱፌ ተሰፋው ከደሃ ቆዳ ነው የሚለውን ባስቸኳይ እንድታነሽ ያለበለዚያ ሌላም ነገር ይከተልሻል
ما هيب عندي حينت سدوج يوندمي ماشي كانتا عف سيوتا بتعم يكبدل مالت كل أشي نمسن نفطر عنده نتالي ألتردانو نجار كل أشي نمسن نفطر راقو تأشي نيوتانو من النجار إذا نالو تان ممكن نتكب كن نتأشي مهزان سنوتا سلزي لك سن نفطر جمرو كل أشي نم كلنا بينا ماسو سن نفطر جمرو كذا ولا يهابت مانعتنا على مانعت كتير بيسوون فاليو يسوون واقع زك أرجو على ميل منات ميلين بني بكل دراسي كن الزابي مالتنا نانتون دميت نعكر كونكر بانت بكل لك ليون يشلان من الوقت يتنعكر كونكر وستعلون مانعت وستعلون سبقنا بدهم بجلس أرجو مياساي نعكرنو كنا نيم منهم بتلين يتوبينه إن ده يتوبينه تبدأم ودارلو أكبرهالو حسابنا ما أكبرهالو ما تعرف بتشل دسي لينال اندهت لمكر سميت أي هو نعمل تلو نجار اللي كان نبرم ده نتين أقعدلو بنجار أشلي بيت أم ما تأتنا أقعدلوني بيت أم مرة بنأقعدلو يده نتين تجعي تشارلو يهما من تجعي تشارلو جنة نجاتو زي قال له شون جنة سهم كذب فتين نبرت شون جنة بتعقد يا لا يجتشو وتأوردي لهم يا لا يجتشو شجرة يا لا يجتشو دست يا لا يجتشو همام يا لا يجتشو نجار إلهم نا بمدر لاس كالو درس بتدي كزينة ودمي بحالام من بالفو تكاتي سوستارة تامس تامتات لهيو تعلين جنزابي بتأم كان برون بتأمي اللي يالكز كز يالكون يعني أونس لمن ناجر كز كز سر بزوم هابتم ميجرمين متاوك ميدان كنيو بتم ميدان كنيو كنام بزوم ماست أفرين سايد اللهم يا أونس لمن ناجر بقى زم بيجيلك كندسون دمان نيوم سو منور سوني يتلاقيه سو مال اللهمنا يتلاقيه بوت عسكمت أشوني مثلني ال أقويت أشوني دينكت سترو دمو عندي لما فرسي مكراشو تكيد سويتش على شو بنا كراشلا تكيد سويتش ناتشو يتكرر كرولين بكرتا سويتش على أمي أقوي ما ننتين لا بما أتلاي ويم دمو بتشجعرو سويتش لاي أني مسالك سوادر لهم بتشجعرو سويتش لاي أما شوف سوادر لهم نا أتشند تردو فلقالو مكنياتهم كايا شوت بزي كان الله مسارات شو بكرتا برنامجو تشالو يلبيونت ميلو برنامج بتلاي إن دمو سولا سو ميلو برنامج يلبي كالاشو بزي تشجعرو سويتش جزان ديعنيو يوتا تشون دي لوت كهذا كلكسو كبسوت وتهو ساق أشون التايل مع الرجل ترى تجاركنو يجاركمنو يهونم نعلو نبزي بتأم دستنيا هي وتجنوركن علوت بزي يركون علوتنا بتشجعوا سووش لي ما شوف بنان تدلا شوت دهام تلوت دلا شوت بزاس ولاي ما شوف سوي مسك سو ويدا متعمل كاش لما سب سب يا يوتيوب جنزب لما سب سب مترسيت عيد اللهم سيجمر مكاتم دالكوا شو راهبن بدن باقوالو سو بيك الله جب تام بليتشالو كسو بيت دابو سجيب بليتشالو روج أي غوري بيتنا برل جويني هدي نبر مكاتم بتام يش جرن تك أني نبيت سيف بدم سلام منك عارك إيش أمراض شيء يا سالفكو سيتنين بده حالا يتسالكش أني بده حالا تسالك كلك سيجمر سو يسولج يجنزب ماتعتو قالوا نبستكر يسولج دهامي بالو يا إمرو دهايونا سونو لني ديروش جزيء متشجر متشجر بعدين سبلي سوي تشجرات مقبلات أشلا لبس ليات أشلا إيه جزيء يتشجرنو بمسرات بترات بمارك ليلة وقت ميشيل جزيء يتشجر إنجي أني دهامي بالو نقدر إن ده تبعلو أهوني البرنامج يسره بات عنده على ما يكونو تيك توك لأن ده سويش إيموشنال إنه لسه تبي فتره سويش ناتشو لاني يتشجرات دهامي ملاشو ليلة وانا ودمو لجلس الله شو مفعله قنقر بنقر أشلاي زانيا ويتيك توك وشاورد لاي أني ببوتوان نبركم عليه الكوني جن بزابط عليه بكبر ببي أي درجات أرتشالو كارو درسوني هل سلا ترى شو تيك توك أورد نيازة كاجا شو سويش سلا أكبرو تاچو نادرة شو جيك بتاعه مسجنا له بتلاقي يوم كنا سلا أرتشالك ببوتوان تكينيوم ببوتوان ما جيني سلا أرتشالك ده مو يراسين يا production crew لكيالو زابط عليه كايز زانيا لكيالو يا كاميرا بالو ميوتشن لكيالو زعلون أتاك على دباب ديكارسو لكيتشو على لو ندسرة هول جزري زيجاب تشاسهون يتلاقي يبوتان يمال كيني بتبوتان هيدو يسارلو production سراوسي كارزم مال نبركم edits درج مال نبركم تمبلينو سيسارا مال نبركم سيجانو مال نبركم لكن دالكوا شو يا يوتيوب سرا يا تيم سرانو يا جروب سرانو نا ببوتان ولايم سران نبرك قدة ولايم سران نبركم إيشوم لايم سران نبركم وساريوم لايم سران نبركم تلو لما وقاس مش كولو بتأم تنش كراسين تونيال أن نبركم علاج يمت أو جزي مكاتم إنترنت نتورك تجري على بتوت عن بركم بوقتنا كاتلانت كسوس كم بفيتنا ومتشي أيوت إمبيديت برايفت عرقت فيديو مالتنا برايفت كاركوت بالا أو تاني عن فيديو أورد كنا ميكورات أو كورار جي بوستر كأجري بنعمله ملشي ريبوست عرقت كده تككلين يعني ماك أو فيديو
አሁን ሪፖስት ያረኩላችሁ ያኛው እናንተ ያላችሁት ቪዲዮ ደግሞ ፕራይቬት አድርጌዋለሁ ልክ እንዳልሆነ ስለገባይ ማለት ነው። በነገራችን ላይ ተሰቂ ያልሽ ዘው ልጅ እንዲያ ሲናገር መሳቅሽ ምናምን እሺ እኔ ኢንተርቪው ሳረካያችሁ ምናልባት ሌላ ቪዲዮ ሰርታችሁበት ታሳዩን ትችላላችሁ። እኔ ስቄም ከሆነ ታሳዩን ደስ ይለኛል እና ትንሽ በደም ማስተዋል የጎደለው አስተያየት ነው በደም ቢያዩት። ኦፍ ኮርስ ቃሉ ያስደንግጣል በትክክል ንግግሩ ያናድዳል ግን እሱ ያለበትንም ኮንቴክስት ደግሞ ለማየት ጥረት አድርጌያለሁ ጋብዣለሁ እንዳልኳችሁ አላገኘው አልቻልኩም። አሁንም ዳኒ ሮስት አሁንም ከቻልክ ተመልካቾችን ይቅርታ መጠየቅ የምትፈልግ ከሆነና ያልከበት ሞቲቭ መናገር የምትፈልግ ከሆነና ሌላም ደግሞ ስለ አንተ ማን ስለውጭ ስለምትናገረው ሳይሆን የውስጥ ሰብና ምን አይነት ሰው እንደሆንክ ማሳየት ከፈለክ አሁንም ይሄው የአርቲስት ገነት ንጋት ዩቲዩብ ቻናል መድረኩ ክፍት ነው። የትኛውም ሰዓት ብትመጣ አብረን እናወራና ወደ ተመልካች የምንቀርበት መድረክ ክፍት እንደሆን መልእክቴ ማስተላለፍ ፈልጋለሁ። ሌላው ደግሞ በፌስቡክ ገጹ ላይ ዛሪውን ተዝናኑ የሚል የማይነበብ ፊርማ በሚል የሚጽፍ አንድ ግለሰብ አለ። ይግለሰብ የተለያዩ ሚዲያዎችንም ይተቻል ግለሰቦችንም አንዳንድ ያሞግሳል አብዛኛው ሲተችና ኢሚዲየት ስሜታዊ ስድብ ሲሳደብ ነው ማየው። የኔን የበፊቱን በፊት በታመምኩበት ጊዜ የነበረኝን ችግር የነበረብኝን ነገር በደንብ እንደጻፍ አስተውሳለሁ። ስለኔ ሰዎች ነግሮኛል እኔ እንኳን አላየሁትም ሰው እንደጽፎ እንደነበር ሰዎች ነግሮኛል ስለዚህ ሰው ሳጠና ማለት ነውና አሁን የጻፈው ግን ለይድረስ ለገነት ለአርቲስት ገነት ንጋቱ ብሎ የጻፈው አስተያየት ሳይሆን ያው ኦልሞስት ስድበሉት በደንብ ያወከኛል መሰለኝ። እኔ ደግሞ አብዛኛው ሰው እናት ብሎ ስላስቀመጠኝ እኔ እንደ እናት ነው ማንንም ሰው አፕሮች ማረገው ማስበው እምኖረው የእውነት እናት ሆኛ ለምኖረው በደንብ ስለኔ በደንብ ያላወቃችሁ ሰዎች ምናልባት ፌስቡክ ላይ ብቻ የምትከታተሉ ሰዎችና ስለኔ ባክግራውንድ በደንብ ማታውቁ የገኒ ቤተሰብ ሪያልቲ ሾው የሚለውን ገብታችሁ ብትቀላቀሉና ብታዩት ደስ ይለኛል። የአርቲስት ገነት ንጋት ዩቲዩብ ቻናልን ገብታችሁ ደግሞ በቃ ስራዬ ስለሚያሳይ እሱን ብታዩት መልካም ነውና ያስተማመኝን ያዘነልኝን የጸለየልኝን ያለቀሰልኝን የተሳለልኝን የኢትዮጵያን ህዝብ ቤትኛውም ይሳብ መረሳስ ይታረዱ የእውነቴን ነው ነገር ያንን አሁን መሰራቸው የበጎ አድራጎት ስራዎች ምናልባት ያንን ጊዜ መልስልኝ ይሆን ያን ጊዜ ከፍሎ ይሆን በዚህ በየሁሉ አስባለሁ። ያሳከሙኝ ሰዎች ደሃ ሳክሙ ኦፍ ኮርስ አሳክሙኛል ገንዘብ የሰጠ ብቻ ሰን የጸለየ ያለቀሰ የተሳለው ያዘነው የማያውቁኝ ሰዎች ቤቴ መተው ጸበል ይዘው መተው ሲያጠጡኝ ነበር እማላቃቸው ከየገዳማቱ እየደወሉልኝ ያለቀሱ በርካታ የኔ አድናቂዎች አሉ። እጅግ በጣም ምስጋና የማቀርብ ፈልጋለሁ። መቼም ምረሳችሁ ሰው አረሳችሁ ያንን ሲቹዌሽን ያን ሁኔታ ምረሳ ሴትም አይደለሁም የቆምን ሲመስለን እንዳንወድቅ እንጠንቀቅ የሚል አይነት ሐሳብ ያለው መጽሐፍ ቅዱስ ቃል አለ። አንተም ወንድሜ ትንሽ ቺኛዋ ትንሽ በረድ ብትል ደስ ይለኛል ማለት የቆምን ሲመስለን የሚለው ነገር ትንሽ የሚገባ ይመስለኛል አንዳንድ ያስፈልጋል። እኔ የቆምኩ ሲመስለኝ እንዳልወድቅ በጣም ተጠንቀቅ ሰው ነኝ እንዳልኳችሁ ነው ብዙ አልታበይም ዛሬ ላይ ዛሬ ለለፍ ነገ ለለፍ ከነገ ወዲያ ለለፍ ላሊስ ለለፍ ማቀው ነገር የለኝም ምክንያቱም አፈር ገብቼ ወጣው ሰው ነኝ አፈር ገብቼ አንቀላፍቼ ተነሳው ሰው ነኝ በቸርነቱ በፈጣሪ ምህረት በእናንተ ጸሎት በእናንተ ምርጃ በእናንተ ለቅሶ በኢትዮጵያና በኤርትራውያን ህዝቦች ጠቅላላ በአለም ደረጃ ያላችሁ እርዳታ እገዛ የዳንኩና እዚህ ጋር መጥቼ ደግሞ ሌላ የበጎ አድራጎት ስራ የጀመርኩ ሰው ነኝ። የአርቲስት ገነት ንጋት ዩቲዩብ ቻናል ከፈትኩኝ ከዛ በኋላ ያገኘ ቤተሰብ ሪያልቲ ሾውን ለብቻ ነጥዬ ስሰራው ሳስቀምጠው ይሄኛው በጋዜጠኝነት ላይ ያለፍኩትን ህይወት ለመስራት ዛኛው ላይ ደግሞ የቤተሰብ እውነተኛ ታሪክ እየሰራው ለሰዎች ልጆች አስተዳደግ ላይ ቤተሰብ ማኔጅመንት ላይ እናት አባት አታችመንት ላይ ያሉትን ክፍተቶች ለመድፈን የሚያስችለኝ መንገድ ለመስራት አስቤ ነው የጀመርኩት። ውጤታማ ነኝ በዛኛውም እኔን ከዛ ሞት ያተረፈኝና እዚህ ቦታ ላይ ያስቀመጠኝ ይሄ ጥርሽ ይሄ ነው ይሄን ነገር ፈጽመሽ ነው ማለፍ ያለብሽ ብሎ ነው የሚል ሐሳብ ነው አምሮ ውስጥ የመጣውና በቃ ሙሉ ጭንቅላቴ ተቆጣጠረ። ይሄ ከሞት የተረፍኩት በሚችለው አቅም ለተቸገሩ ሰዎች ድልድይ እንድሆን ፈጣሪ ስለፈቀደ ይሄን ዩቲዩብ ቻናል ከፍት ፈልቀደ እና ሰክሰስፉል ሆንኩኝ። እኔ ጥሬን እየሰራው ነው። እናንተ ትንሽ ነገር ይዛችሁ እኔም ብቻ አይደለም በነገራችን ላይ ትንሽ የሚሰሩ ሰዎች ከፍ ከፍ ያሉ ሰዎችን አናት አናት እያላችሁ አስደንብራችሁ ከሲስተም ተወጡ ሰዎች እስቲ እናንተ የሰራችሁትን ነገር አሳዩኝ። አንዳንዴ እንትን ሆነን አርአያ ሆነን አንድ ስቴፕ ከፊት እየቀደምን ለሰዎች መንገድ እየቀደደን እያሳየን ተከተሉ ማለት ነው ያለብን እንጂ ገና የሚሰሩ ሰዎችን መንገድ ላይ ማስቆም እኔ ተገቢ ነው ብዬ አላስብምና ዘሪሁን ተዝናኑት። ዘሪሁን የምትባለውም ትንሽ ብትታረም ደስ ይለኛል። እንደና ደግሞ የዘሪሁን ደግሞ በጣም ብዙ ሪፖስት ያደረጉ ሼር ያደረጉ በርካታ ሰዎች አሉ። ስሜታ አንሁን ነጉርሻም ለምን አረጋችሁ ለማለት አልችልም፣ ግን ለምን አላስተዋላችሁም የሚል ጥያቄ ግን ማቅረብ ፈልጋለሁ።
لمن عطيك أشوني من غرشام تقولني الله شو لمن عطيك أشوني من الدولة شو لمن الدولة شو personally أنا وكسات شوني يعني clear يوم الله شو نبرنا قروشنا بزوم ملوك سات شو الله مفلق وجن عندي لاني بتشاس عون لقطة ليلوش لمن صاروا سوتشم تنست صفات رو وداو ما جف جف سعون مكنياتو ما تيجي لمن سالي مكنياتش من دناو بفيديو كونسرت أشوا عصر الجنس توتش قرب لونال مالتي إنك أكو توبي عن جوانن بتم جوانن لأنك قراتشن ما نرى لأني هون الديسيبلين مي بارو نجار كريستنا تشين براش يزنال أسرع رجات تشين بتأم يزنال بتأم بزونا جرو تشالون إنيا سنسرع تيار لنسا وندن هون يتوب أي مونا تشين بتشا بقى نو بيا سبالونا بنا جرات تشلا كان نانت زيجا متاچو بس بس ميت كم تشوت سويش يبت بوان نانت بس أهيو بمنجلاتاتو بس راج أناو يبيت سب نافك أتساي بقى جراتشو بتأم ببوزو حاصلوست أسلفه يتشجروتن ميردو مي أجزو عايزوا أشوميلو أمي على قصو يمادام كمان مش ناتشو يومناتين نملاش بات أمازان يروو دنقط يده ولو مي أمسكنو يده ولو مي على قصو يده ولو ميس أليو سووتش يمادام كمان مش ناتشونا عندنا نسوبيا تنش استيبن قوان هيداتشو سووا توكسو مالكاملونا من أرجعتشوال وناتن دنني بارا باكر بتلاقي سك عيوس بهما موس كفوق يتورورو يتسك عيو أبز يتدرجو بس ولا جروست ألفون قوان يتشغلوا في المردات ولا تحسوا يا مدام كمان مش السين الناس وتنش مكان نجار بتيجوا ده سيلين علينا من أرجع شوال نيت ياك ينانتن وقصا أنا ده مبادئ ياك إنه ما ترى سنفعله من أرجع شوال لنا يني ودا يني كربو تشين الناس ناتشوا يتشغلوا تنسوا تشين إيجامة توسيا لك سنا ساق فاتشوا ميسا ما ينسميت لقال زلا شوال تشيلو أنا إيجامة تون ديتن دميونو بتاعو بات أم ميسا ما ينسميت إني زيجامة كافلة تشيلو أركاتي إني زاغان زك بيجي نمنورو أنا كاف بيجي تنصاف في علاك زك بمجرد رشام دم وقع عندك قاچو يزي كود دائما نشام مدرشو يتيك توك أورد سكايلايت هوتيل تزكاجي يتيك توك أورد نو كود داچن ما كاتن نبرة بشكلاتو ينبرة كوبابوثالي سيستم على نبرة إنترنت سيستم سلام نبرة نال نبرة ونا نال بات عون بتن أجر قاچو نجروش عون سكان باور قاچو نجروش ياسك أيام قاچو نجر كلا ينك كوسو كلا على جوا يتسمع شو سوش كلا وشو هونم بات تكنت نقاط يوتيوب قناة بني براسي بتكنت نقاط وسم بتعم كثاديك علو بجزاير سما لسم لما وقص بتشاسه لما مسكن مفلق أشوب بركاتا سوي تشالو بتلا يلي بيونة ميلو بتعم عون بتعم جيت ودر جيت أوقع مت أو ي بعد تاريخ وش برنامج بعد تاريخ وش ميردمنا أشوب تاريخ أشون أكفلو لا تنا كاري أشوب مكنيات ميونو لبزونا غير كل يهلا أشنا ميوت مياساي بركاتا تاريخ ميورو وتأتو تشم بتلا يدي ميكل اللي علو سوي تشني كايي كراوني علوت نسو سوتش بتأم لنيم بتأم يتنكاري من شنو يعني يوتن بتلا يقطع عندي لك هيم تجرال لك هاي زينة مهما مال لك هاي زينة بصوت على بيجي بيتو بيجين داس سبنا يبلت بيجك أنو فتارين دام سكن بيجك أنو فتارين داس بيجك أنو كمان نتفوق أكن دالل بيجك أنو دالل تابي يارجع تشوي سرونا شو بعد تاريخ وشين بجمر يا مسكن فلقالو كتاريخ تشون لما كافل ليلو شو تنكاري لمن سلمت ما تو سلمت فقدو اجيك بعد ما مسكن قالو إن نين بعد تاريخ وشين دمو تاريخ تشون سمت تشو عزنا تشو مردات لما يفلقو تم مردات لما يفلقو تم مالت لا اردين بلو لا دفرو دفرو لا تيجو هلو براسا تشوف قاعد جزايا درجة تشو يلا تشوت قدرانت يا مدام كمان بأوروبا بتلاقي عالم أكابي يلا تشوت ترى نيتو بيان اجيك رورو ناتشو عزاي انسف سف لب انجت يلا تشو وندو تشم سيتو تشم بتعم يم تجر مو بركة تسوي تشلا تشو اجيك بتعم باب على تاريخ وشي سم بتعم ما مسكن فلقة لو بدرا تشون اني سالون وي بعد تاريخ وشي سايونو راسو عندي يفداري يكفلا تشون بيا سبالو مكناتو ملك زين دملو ملك امسرا يكفو كان سنك نولا لونا ينانتي يكفو كان سنك اتشون ياس كم اتشونو اونم مودي فتن بمسرا تشو يبال تاريخ وشي كودالي اتاكي بين تون فلقة لو بركاتا لردمي فلو بركاتا سو تشالو تشجرو اكاماتو جندمو بيكار بودمو تامل كاشكا بيكار بودمو ليلا مهابرا كريسي فتر بنا بلو مياسو ليلو تشم بعد تاريخ وشالو الناسون دمو بمن ملك الناقزالن بجارة بلن دمو عندن من الناس بعد شو نقوله شالو إن مكاكر على جناهو لم يكربوت بعد تاريخ وشيء جاتشون سلام زرقولو اتجيك بتعم أمس جنالو بزوب على تاريخ وشيء وتعشو يثلا وتألين علو بزوب على تاريخ وشيء لجوا تشس أناتي يبرلو يلبسو ياجيتو لك سواد شو كرتون بعد شو نبسو ساق النادستا ييجو بعد شو نعلو لازم دمو مكنيات النان تناشو اتجيك بتعم بجزاير سما أمس جناتشو علو عونم كجونين دات اللي جونا مجلس مفلكو بزاري جرشالو سلام عليكم.